حما خدمت حما خدمت، خاطر ديما نقص. تو يعني يولي هلك ديما يزقات مجيدة قدار يشتغل ولي ظلم الحد، ولكن ديما من بين راسك نرات spécial les canines. تقريبا يعني الحضارة تتوقع السني تسمى يعني كنت يقن الشعب يعني متحضر لازم هذه تكفل الضعفاء من هذا الجانب. نبدا بسيسي سما داسن هادي بدا هادي حفر هذا كيف هادي حفر كيف هادي السرسة الزايد كيف هذا بتا سما بتا كيف تنكل. استوشد اون انفلوب معناتها الا يزواد يخدم يعني يتحسى الي يوتيل وللي على اشتد ومهم.